أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واجب الاحترام عزت ماب پیر طریقت خرشید صاحب بیم یور مہمان گرامی آمد چھ واقعو گامو پٹھو بزرگ دوست نوجوان لکڑ بچ تماما میں طرف السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ام محفل ہون انکات سپدیو بکر تماما رزق کارن یمن تہ یم چیز ڈیوٹی چھ آمد دن تمن کر بہ گزارش کہ تم تھاون پنی ڈیوٹی پہ خاص نظر تو باقی ادب سان تو احترام سان گی محفل برہ کن پکن تو کھان تم تہ رضاکارو مزن کنٹری کھان تنس ہندس کارس مز ہند کامہ مزن گھسنچ کوشش کی لہذا یس اس کام آمت دن سہ کر تمے حساب پنی پنی کام باقی تہ تمام یم تیت باقیو گامو پہ آمت تمہن چھس بہ کر خوش آمدید سنس یت نجب کس گامس مزہ تو امید چھس کر ان شاء اللہ تعالیٰ تعالیٰ سن فضل فرم سی حساب اعتماد سے ان شاء اللہ تعالیٰ صبح شکور اللہ تعالیٰ سن فضل کرم سی کامیاب باقی وسلم وچن فوبت اہم پروگرام ان شاء اللہ تعالیٰ اسٹارٹ تہ تمام گزارش کرنا کہ بڑا اہتمام سان روز باقی وسلم Oh.
ممن كيف حالك؟ نعم نعم راجو هو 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 مايكا شالا كامو مايكا شالا بوزي كامو زاويه هو تاكل من البيت رفقه بوزي سبيكر كم جالا سبيكر كم جالا
لا تيجي كاري انا عشان ابلود غاسيني شنكر فاني يو هاي تشو
يا سيدي يا سيدي يا